ये जिला नफा ना दिया
سوري قبري قدر جناب كرمانا قصاب اور میرے مطلب صاحب قدر جناب نائق جسید صاحب عزیل جسید عزیل جسید عویس جسید اور نبیل جسید انہ سارے عزیل علی صاحب ہے تشیر علی اخبر صاحب سرکار فرمانے آنے يا جسدي بعد
شربائی شریع صاحب صدر چودری مقام لیف صاحب اور جے کے ایم ایف چودری شوکت صاحب گل چودری شوکت گل جے کے ایم ایف اور نشان قریشی صاحب چودری بلال علی ملک داریان عوام فیضان محمود محمد وسیم اور نبیل عبیب چودری علیف صاحب شہزاد علی اسرار بابا طیب جان چودری زید گجر ملک زید یوگے اور ممبر چودری رحیم صاحب خصوصا گرسو ڈبل زیرو سیون پی ایس ایف جے ایم ایف سرکار گروپ نبرانی چاہتا ہے شیر میرے بھائی جناب علی اس والے صاحب نے لکھا ہے نو اپنے سسے بھی بڑی خوبصورت کر سرکار جی سرکار فرمانی آنے لکھنا ہے ہائے تاری آئی جشن منائی رنگ کے وہ گرنا دور دیا چاند پر ساتا وریا
Thank you.
Thank you.
Thank you.
بسم الله الرحمن الرحيم نيادي واجب القدر پنڈالی بیٹھے تمام دوستان کو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ چونکہ محفل شرخانی ہے میں اتنا ٹائم تسان دوستان ویسٹ نہ کرنا چاہنا صرف دو چار گلاں کہ شہری عطائے رب یکتا شہری عطائے رب یکتا اج وچ کوئی میرا کمال نہیں ہے لفظ مصر لوڑ کے شعر آکھوں میرا فن کوئی ایڈا کمال نہیں ہے میرا حسین تحیل عطا رب دی کسے منگتے نو کرتا سوال نہیں ہے رہندا فن تے ساگر فنکار زندہ و ذوق شوق پابندے زوال نہیں ہے آنا منزل شکوال قدنا قدم تریا میں جڑے پیچھے دوست بیٹھے انہوں نے گزارش کر سکتے ہیں کہ سیٹیں کافی ساری خالی ہیں تو مہربانی کرو گئی آ گئے تو کہ منزل شکوال قدنا قدم تریا وہ خون جگر پیتا درد و غم کھا دے الفت وچ دھوکھے غریب جتنے ہو سن کسے کم بخت نے کم کھا دے تانے لوگوں نے غم فراق اندر جاؤں پہ لب ہو کے دم پہ دم کھا دے ساگر پچھلا زمانہ یاد گیا جدو قسم نے ہڈیاں کم کھا دے آنا اٹھے اتھرو خفکانا نچیر سینہ اٹھے اتھرو خفکانا نچیر سینہ وہ پلکا نال ٹکرائے تے پچھا مڑ کے اونج تے سنگی سن لکھ ہزار میرے وہ کیرے مشکلاں پائے تے پچھا مڑ کے آنا میں نو پچھڑ غریبی دے ویکھ لگے ہوں میں نو پچھڑ غریبی دے ویکھ لگے ہوں نیڑے آئے شرمائے تے پچھا مڑ کے ایک دو ساگر جنازے نی بنے زینت کچھ گور تک آئے تے پچھا مڑ کے آنا بدل گئے دلدار تکی ہویا کوئی نویں گل کری بدل گئے دلدار تکی ہویا وہ وقت نال حالات بھی بدل جاندیاں رتاں وار دیاں عمران نال جذبات بھی بدل جاندے پر ایک گل ہے کہ نسلی رکھ دے برم یارانے آدھا نسلی رکھ دے برم یارانے آدھا بد نسل تلقات بھی بدل جاندے چڑھتا نشا جان ساگر تو انگری دا وہ بندے اپنی اوقات بھی بدل جاندے آنا میں نو پونج ایک دسے آئے رو رو میرے عزیزم اجاز کالو نے فرمائش پر کہ میں نو پونج ایک دسے آئے رو رو کہ وہ بیبا ڈار گوا چڑے نہیں لب دے لب جاندیاں سنگتاں سو نمی آو غم خار گوا چڑے نہیں لب دے لکھ قسمہ دے بے اثر دیں اتبار گواچڑے نہیں لب دے او گم جان جے ساغرہ ایک واری مڑ یار گواچڑے نہیں لب دے کس نے فرمائش راجہ افضال کیانی صاحب نے فرمائش پر کہ مائے میری پرت کے ویکتے سے ماں وستے پتر پہمے کو جائی ویلم میرے ہر اس نے وقت تو سورج دچا نہیں ہوتا عمران گزری جاننا تبال دین سر تے سایہ نہ رہے تے پھر پتہ لگنا کہ والدین کیا چیز کہ مائے میری یہ پرت کے ویگتے سے وہ تیرے سورج نو لالیاں کھا گئیاں مائے میری یہ پرت کے ویگتے سے تیرے سورج نو لالیاں کھا گئیاں پورا شعر میں یاد کو نہیں معذرت ہاں ویک مکھ ایاتی دا انج لگدا گویا سالوں وچ صدیاں سما گئیاں خوشیاں چھنڈ پلے بھجیاں زر ولے ایک ایک کر سب دامن چھڑا گئیاں اے پر ساگر نکمے نو جیڑ دیاں وہ کھا کھا ٹھوکروں اٹکلاں آ گئیاں
انا جدو دا بجلیاں وير پایا جدو دا بجلیاں وير پایا او رکھ او آلنے چھوڑ دیتے میریاں آسانیاں پکھیاں جڑیاں نو نا چوک تک ڈالنے چھوڑ دیتے اساں کیا کیتا چھوڑ دیتیاں عادتاں رون دیاں او روب دن نے پالنے چھوڑ دیتے او ساغر یادہ نے اونچے بنیریاں دے او اساں دیوڑے پالنے چھوڑ دیتے اللہ حافظ بہت شکریہ